جيڏو وڏو خيال لطيف جو آهي، اهو خيال ڪنهن جو به هجي ها، جرمنس جو هجي ها، فرينچ جو هجي ها، پورچوگيز جو هجي ها، اسپينش جو هجي ها، ڪنهن جو ماوريز جو هجي ها، ريڊ انڊينس جو هجي ها، ڪنهن جو به هجي ها. ان کي پڙهڻ، ان کي سمجهڻ، ان تي سوچڻ هڪڙو احساس آهي. غير روايتي ڳالهيون، نيون ڳالهيون، متضاد ڳالهيون، هڪ ٻئي سان ٽڪراء، جيان وهي تيان واٽ، ڪپرو پڇن ڪوڙيون، جن کي سڪ ساهڙ جي، سي گهيڙ نه پڇن گهاٽ، جن کي عشق جي اساٽ، سي واهڙ ڀائن وکڙي. متضاد ڳالهيون، جيان وهي، جيان وهي تيان واٽ. ۽ هوڏانهن اک الٽي ڌار، وئون ابتو عام کان، جي لهوارو لوڪ وهي، تون اونچو وهه اوڀار. منجهان نوچ نهار، پر پٺيرو پرينء تي.